أمة مدة جدة جدة مڪة مدينه. جيڪو ڏاڏا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهرو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. شاهپور وارو ڦچون توهان جون لٿيون منهنجون ڪونهن. پر ٻڌو ٻڌو پئسي وارا مديني نه ويندا اٿو، پئسي وارا دبئي ويندا، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. سيء ۾ اسان جا بزرگ برسات ۾ ويٺا، خدا جو قسم مان سلام ٿو ڪيان سائين عبدالجبار صاحب کي، ان جي ٻچڙن کي. شعيب حسن صاحب، ڀائو ابوبڪر صاحب. شاهپور چاڪر جي طرفان هيڏو عظيم اجتماع، برسات پئي هلي، ڀٽائي ڇا ٿو چئي، ساهڙ جن جي ساهه ۾، سي ننڊون ڪين ڪن، گهڙا گهڙي گهيڙ تي، هو آڌيء جو اچن، جڙ ڦڙ ڪين ڏسن، ترنديون اچن پيون تار مان. ايجنسيون نوٽ ڪن، رينجرز نوٽ ڪري، آمريڪا جا چمچا نوٽ ڪن، قاديانين جا ڇاڙتا نوٽ ڪن ته اڄ شاهپور چاڪر ۾ هلندڙ برسات ۾ محمد جا ديوانا پنهنجي جان ترن تي کڻي ميدان تي ويٺا رهيا. انهي جذبي سان انشاء الله اسلام آباد جي طرف سرن سان ڪفن ٻڌي مولانا جي حڪم تي لبيڪ چئي سي عبدالجبار صاحب جي قيادت ۾ هيء پنهنجي جان محمد جي عزت تي قربان ڪري ڇڏي. ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! برسات اسان جي ڪاميابي آ، ڇو ته بدر ۾ به برسات پئي هئي. ڊپ ڇا جو آ، پئسا جي توهان جا پسندا ته هيڏي موڪليو. وڏو مسئلو پئسا پسي ويندا. ڇا ته خلق آئي آ. ست جو سبحان الله. پر مولانا ڊڄڻ وارو نه. هاڻي نوابشاهه ۾ مون کان صحافين پڇيو، مولوي تون ڪهڙي جماعت جو آ؟ منهنجو جمعيت علماء اسلام. اسان جو ليڊر آ مولانا فضل الرحمان. ڏاڍيان نٿا چئو سبحان الله. چي مولانا ڊڄي ئي نٿو ڇو؟ منهنجو نه ڊڄندو. چي ڇو منهنجو چور ناهي. چور چور ڊڄندا. پوليس چور پڪڙي ايندي آهي نه شاهپور ۾ پوء پوء چور. چور آهي نه. مان چئلينج ڪئي آ شيطان خان کي ته مرڪز تنهنجي حوالي، ڪي پي ڪي جي حڪومت تنهنجي حوالي، هڪڙو ڪرپشن جو ڪيس مولانا فضل الرحمان جي خلاف آڻي ڏيکار، جي نه ٽي وي تي اچي اعلان ڪر ته مان جعلي وزيراعظم آ، پاڪستان جو حقيقي وزيراعظم مولانا فضل الرحمان آهي. زور سان. اڄ ته نعرو هڻ ڀلا ٺري وئين. نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعري تڪبير. حڪمرانو نوٽ ڪيو، ايجنسيون نوٽ ڪن، ادارا نوٽ ڪن، شاهپور چاڪر ۾ درگاهه تي هي عظيم الشان اجتماع پهرين محرم تي اسان واعدو ٿا ڪيون ته منهنجا مولا! خالي هٿ اسان جو مقابلو. قائد سنڌ به اچي ويو. نعري تڪبير. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. راشد خالد محمود سومرو علامه راشد خالد محمود سومرو. توهان چئو زنده هي زنده هي خالد ذرا زور سي بولو زنده هي خالد يه هٿڪڙي پهن ڪي يه خون ۾ نها ڪي زنده هي خالد يه گوليان کا ڪر يه تيرا خالد يه ميرا خالد يه شهيد خالد زنده هي خالد ذرا زور سي بولو نعرہ تڪبير. بيٺ جائين ڀائي ساٿي ويهي رهو مان پنج ڳڻي تم پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي هڪ ٻه اڍائي. خدا جو قسم هيٺ ڊڄڻ واري رت ناهي. ٻڌي ڇڏيو. ڪنڊ وارا ويهي رهو. بيٺ جائي ڀائي، الله ڪي ليي بيٺ جائي. اڄ پوليس وارن اسان جو ڀتو کاڌو آ، مان رڳو اشارو ڪندومان نه ٽاڙي. بيٺ جائي ڀائي، الله ڪي ليي بيٺ جائي. سلام نه ٿا ڪيو ڀائو راشد کي مينهن ۾، خدا جو قسم. هر ضلعي. سلام آ هن مرد قلندر کي. اسلام آباد نڪرڻ لاء ڪنهن کي پوڙها ڇا ٿا چون، نون جو مرد. نشاپور جا سڄا مقام ڀريا پيا آهن، اهي جمعيت وارن مارايا آهن. ها نه مرد ڀائو ڇا ٿو چئي؟ نڪرو! ڪراچيء کان قيادت ئي پاڻ ڪندو، چئي ٿو جي هٿ ڪڙي لڳي ته پهريون راشد جو هٿ. راجا ڇو نه ٿا چئو سبحان الله؟ ايف I R ڪٽي ته پهريون راشد جو نالو. گولي آئي ته پهريون سينو راشد جو، ڇو ته غيرتمند رت. اسان جي ڊاڪٽر ڀائو راشد جي بابي تي پنج دفعا قاتلانه حملو، منهنجي آخري ملاقات نواب شاهه جي ڪنهن ڳوٺ ۾ ٿي، مون چيو قبلا پنج دفعا قاتلانه. يا سيڪريٽري وڏا هي راشد جي بابي جواب، ديوبندين جي هيري جو جواب، مرد قلندر جو جواب، جي اسد الله خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جي عزت پياري آهي. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ بلند ڪري اسان ڊڄڻ نه سکيا. مولانا فضل الرحمان کي ڊيڄارين ٿا. ماٺ ڪري ويهه، سميع الحق وانگر رت ۾ ڳاڙهو ڪنداسين. مولانا ڇا ٿو چئي؟ سياسي مسئلو هجي ها ته ماٺ ڪيان ها، هي ته محمد جي عزت جو مسئلو آهي. يار ڏاڏا ڇو نه ٿا چئو سبحان الله. محمد جا ديوانا ميت بلند ڪري ڇڏ، ميت ميت. هي اسان جو وزير اعظم قاديانين جو يار آ. ڇو جو قاديانين جو يار آ. جيڪو قاديانين جو يار آ. ميت بلند ڪري چئو جو قاديانين جو يار آ. جو قاديانين جو يار آ. جو قاديانين جو يار. هاڻي ته وري قاديانين جي اڳواڻ کي وٺي آمريڪا جي صدر کي پيري وڃي پيو. ملڪ به نٿو هلي. قرض به نه ٿو ملي، مولانا فضل الرحمان به پچر نه ٿو ڇڏي، مائي به گهر نه ٿي ڪري، جهل ته ٻه. خبردار! ڀائو راشد چئي ٿو، ذوالحج حضرت ابراهيم جي قرباني، محرم سهڻي عمر، سهڻي حسين جي قرباني. آڪٽومبر عمران خان جي قرباني. اسان ته ملڪ ۾ چيو هو ته جيڪا رن نه ٿي ويهي ملڪ ڪيئن هلندو. توهان مڙو ئي نه ڀائو راشد زرداري صاحب جي گرفتاري جي مذمت ڪئي آهي. پر زرداري ۽ نواز شريف کي هڪڙو جملو ضرور چوندس، جي صدارتي اليڪشن ۾ مولانا جو ساٿ ڏيو ها ته اڄوڪا ڏينهن ڏسڻا ڪونه پون ها. مريم نواز به چئي ٿي بابو ڇڏائي ڏيو، بلاول چئي ٿو بابو ڇڏائي ڏيو، جڏهن ته خدا جو قسم اسان جي قيادت بي داغ آ ۽ انشاء الله آڪٽومبر ۾ مان اميد ٿو ڪيان ته منهنجي سانگهڙ ضلعي مان سوين نه هزارين نه لکن جي تعداد ۾ جمعيت جا جهنڊا، نعرا، سرن جا ڪفن سي عبدالجبار صاحب جي قيادت ۾ ڀائو راشد سان ڪراچي کان حيدرآباد کان نواب شاهه کان سکر کان مولانا فضل الرحمان پاڻ قيادت ڪندو. اڄ قائد سان واعدو ڪيو ته مينهن هجي، ڳڙو هجي، گولي هجي، رڳو جا نعرا. ڪهڙا ڪهڙا مجاهدين اعظم سان آيا آهيو؟ ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ڪوئي هٿ هيٺ نظر نه اچي. منهنجا مولا اسان مجرم آهيون، گنهگار آهيون، ڏوهاري آهيون، پر بي غيرت نه آهيون. اڄ توسان واعدو ٿا ڪيون، شاهپور چاڪر جي هن الله وارن جي گرائونڊ تي برسات ۾ دعا قبول ٿي وئي آ. او منهنجا مولا اسان کي گهر نه ٿو کپي، هن زندگيء تي لعنت آهي، اسان زندگي محمد جي عزت تي قربان ڪري ڇڏينداسين. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. ساٿي هن پاسي ويهي رهو. هن پاسي ويهو ساٿي هن پاسي ويهو. هن پاسي اچو.